ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 5-ئاينىڭ 14-كۈنى. بۈگۈن ھېسابتا ۋەزىيەتتە ئالاھىدە گۈلدۈرتاراق يوق، لېكىن مۇقىم ئۆز ھالى بويىچە كېلىۋاتىدۇ ۋەزىيەتمۇ. 12-كۈنى، يەنى 5-ئاينىڭ 12-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا چاقىرىلغان يىغىن ئاخىرلاشتى. بۇ يىغىن ئىككى نۇقتىدا مۇنداق ئورۇنلىدى. مەسىلەن، بىرى ھۆكۈمەتلەشتۈرۈش. ئۇيغۇر داۋاسىنى خەلقئارا جەمئىيەتتە ھۆكۈمەتلەشتۈرۈش، ھۆكۈمەتلەر كۆڭۈل بۆلىدىغان مەسىلىگە ئايلاندۇرۇش. ئىككىنچىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق داۋاسىنى خەلقئارا جەمئىيەتتە ئاممىۋىلاشتۇرۇش. يەنى پۇقراۋى سەۋىيەگە چۈشۈرۈپ تۇرۇپ ياكى چىقىرىپ تۇرۇپ، خەلقئارا جەمئىيەتكە تاپشۇرۇشتىن ئىبارەت مۇشۇنداق ئىككى نۇقتىدا ئىككى فۇنكسىيەلىك رول ئوينىدى دېسەك بولىدۇ، ۋەتەنداشلار. ئەمدى شۇنىڭ خۇلاسىسى سۈپىتىدە خۇددى شۇ 12-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خۇلاسە چىقارغاندەك، بۈگۈن ئەمدى تۈنۈگۈنلەردىن 13-كۈنى، بىر كۈندىن كېيىنلا ئامېرىكا كونگرېس دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى بىردەك جۇڭگوغا قارشى تۇرۇشنى چاقىرىق قىلدى. يېڭىلسەك، بىر ئەسىرلىك ھاقارەت بولىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى يېقىندىن بېرى مۇھاكىمە، تەكشۈرۈش، ئىلگىرى سۈرۈش قاتارلىق جۇڭگوغا مۇناسىۋەتلىك كۆپلىگەن قانۇنلارنى ئوتتۇرىغا چىقىرىپ، ئىككى پارتىيە ئەزالىرى، مەسىلەن، دېموكراتلار پارتىيىسى ئامېرىكىدا، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئامېرىكىدا مۇكەممەل جۇڭگو سىياسىتى تۈزۈشنى ئارقا-ئارقىدىن مۇراجىئەت قىلىپ، ئامېرىكىنىڭ كۈچىنى ئاشۇرۇپ، جۇڭگو بىلەن رىقابەتلىشىشنى ئوتتۇرىغا قويدى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپى ماقالە يېزىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ ئامېرىكىغا سېلىۋاتقان تەھدىتىگە ھەرگىز سەل قارىمايدۇ. يەنە بەزى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزالىرى توغرىدىن توغرا سادا قايتۇرۇپ، بۇ بىر مەيدان رىقابەتتە ئۇتتۇرۇپ قويىدىغان بولساڭ، ئامېرىكا بىر ئەسىرلىك ھاقارەتكە قالىدۇ، دەپ كۆرسەتتى. سېناتور رومنى 5-ئاينىڭ 13-كۈنى ۋاشىنگتون پوچتىسىغا ماقالە يېزىپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھازىر بىر سىگنالنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. ئامېرىكا ھازىر بىر سىگنالنى ئاڭلاپ تۇرۇۋاتىدۇ. جۇڭگو ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتىدۇ. ئۇ سىگنال نېمە؟ جۇڭگو ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتىدۇ. دەل ھازىر جۇڭگو ئىقتىساد ساھەسىدە، ھەربىي ئىشلار ساھەسىدە ۋە گېئوپولىتىكىلىق سىياسەتتە ئامېرىكىدىن ھالقىپ كېتىش تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. سېناتور رومنى بىر نەچچە ئايدىن بېرى ئىلگىرى-كېيىن ئوخشاش بولمىغان مەتبۇئاتلارغا ماقالە يېزىپ، دىققەتنى جۇڭگوغا مەركەزلەشتۈرۈپ، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى رىقابەتكە تىكىلىپ مەسىلە ۋە پىكىر بايان قىلدى. سېناتور رومنى ھەپتىنىڭ 4-كۈنى يېڭىلا ئېلان قىلغان ماقالىسىدە مۇنداق توختالدى: جۇڭگونىڭ ئىقتىسادىي زوراۋانلىقى، ئىقتىسادنىڭ تېز تەرەققىي قىلىشى، مەلۇم مەنىدە ئۇنىڭ نوپۇسى ئاھالە قۇرۇلمىسىنىڭ نەتىجىسىدۇر. چوڭ دۆلەتنىڭ مىللىي دارامىتى كۆپ بولىدۇ. ئىقتىساد پىرىنسىپى، تېخنىكىسى ۋە مائارىپى ئۈنۈملۈك بولىدۇ، دەپ كۆرسەتتى سېناتور رومنى. جۇڭگو قوشۇمچە ھەق قوشۇپ بېرىپ، رىغبەتلەندۈرۈپ، زوراۋانلىق بىلەن باھا بەلگىلەپ، خام ئەشيانى مونوپولىيە قىلىپ، سودا سىياسىتىدە يېتەكچى بولۇپ، ئادالەتسىز رىقابەت شەكلى بويىچە رىقابەتلىشىپ، ئىقتىساد كۈچىنىڭ تەرەققىيات نىشانىغا يېتىپ كەلدى. ئوخشاشلا جۇڭگو پايدا ئالغان كۆپلىگەن پۇلنى باشقا ساھەلەرگە، زوراۋانلىق ۋە كېڭەيمىچىلىك پىلانىغا سەرپ قىلدى. قىسقىسى، جۇڭگو ھازىر ئالدىدا كېتىۋاتقان ھەربىي ئىشلار، ئىقتىساد ۋە گېئوپولىتىكىلىق سىياسەت ئۈستۈنلۈكى دائىرىسىدە ئۆزئارا مۇرەككەپ تەسىر كۆرسىتىپ، ئۈزلۈكسىز كېڭەيمەكتە. مۇشۇ ساھەلەر بويىچە بىر-بىرىگە تەسىر كۆرسىتىپ، شۇ ساھەلەر بىر-بىرىگە تەسىر كۆرسىتىپ، جۇڭگو ئۈزلۈكسىز كېڭەيمەكتە. سېناتور رومنى تەنقىدلەشنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھەيۋە قىلىپ قىستاپ كېلىۋاتقاندا، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بېشىنى لىڭشىتىپ قويۇپ، ئاندىن باشقا تەرەپكە قاراۋالدى. پىرېزىدېنت جو بايدېن دۆلەت مەجلىسىدە سىياسەت سۆزلىگەندە، بىر نەچچە جۈملىدە جۇڭگونىڭ تەھدىتى توغرىسىدا توختالدى. ئاندىن باشقا بىر مەسىلىگە يۆتكىلىپ كەتتى، دەپ كۆرسەتتى سېناتور رومنى.